ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله فإذا جاء أمر الله قضي بالحق وخسر هنالك المبطلون۔ و بے شک ما چہ تو پیسر بازیں پیغمبرے دیم داتگ کہ آہانی تہا لہتین ءِ قصہ ما پہ تو بیان کتگاں و لہتین ءِ بیان نہ کتگاں۔ و ہچ پیغمبر ءِ دسترسا اے نیستیں کہ آ کجام یک نشانی بیاریت ابید اللہ ءِ حکما۔ نی وہدے کہ بیت اللہ ءِ حکم، گڑا پہ راستی فیصلہ کنگ بی و اودا تاوانبار بنت ٹگیں راہانی ہدابند۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ اے وڑیں پیغمبر سک باز ایں کہ آ دنیا ءِ تہا قومانی تبلیغ کنگ ءِ واسطہ دیم دیگ بتگاں، بلے آیانی بابت ءَ قرآن خاموش ایں۔ قرآن ءِ تہا بیان بتگیں پیغمبر 25 انت، واللہ اعلم۔ بزاں اے گنجیں معجزہ کہ پیغمبراں دیگ بتگ انت و آیاں وتی قومانی دیما پیش کتگ انت، اے پیغمبرانی وتی بود و کمال نہ بتگ، بلکیں اے اللہ ءِ داتگیناں۔ لہتے قوماں چہ پیغمبراں وتی دل ءِ تب ءِ معجزہ و نشانی آرگ ءِ ہبر آیانی دیما ایر کت کہ اگاں شما مئے دل تب ءِ معجزہ و نشانی مارا پیش بداریت، گڑا ما ایمان کاریں۔ انچو کہ مکہ ءِ کافراں واجہ ءِ دیما اے ہبر ایر کت کہ آیانی سرجمیں بیان سورت بنی اسرائیل ءِ آیت 90 و 93 ءِ تہا ہستیں۔ بزاں اے نشانیانی آرگ پیغمبرانی دست ءِ چیزے نہ ایں کہ شما ہرچی کہ چہ آیاں بلوٹ ات، آ بیاراں۔ اے مئے مرضی انت کہ ما آیانی سرا کجام وڑیں نشانی دیم بدییں۔ زانگ لوٹیت کہ اللہ ءَ ہر پیغمبر ءَ کدے آئی ءِ قوم ءِ سرا حجت ایر کنگ ءَ نشانی داتگ، بلے چو کہ اللہ ءَ زانتگ کہ اشاں ایمان آرگی نہ ایں، اے ہشکا نشانی نشانی کناں، پمشا اللہ ءَ آیانی دل ءِ تب ءِ واہشت ہر وہد ءَ سرجم نہ کتگاں۔